السلام علیکم، میں ہوں رمضان جانی. فضل بھائی ماشاءاللہ بہت اچھا گا رہے ہیں، ان کا گانا ہے، آپ ضرور سنیں، انشاءاللہ آپ کو پسند آئے، مزہ آئے. بہت شکریہ. میں تے روز کپانے پیندے اک وستو بار تھی ویندے میں تے روز کپانے پیندے اک وستو بار تھی ویندے جے تائیں تو نہیں آندا دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا او دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا میں تے روز کپانے پیندے اک وستو بار تھی ویندے جے تائیں تو نہیں آندا نهر میں سب ازمائے ان پانی دم پلوائے دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا جے تائیں تو نہیں ڈسدا نہیں پل وی کیتے وسدا جے تائیں تو نہیں ڈسدا نہیں پل وی کیتے وسدا اس تے دا چنتا کھاندا دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا نہیں مرض طبیب نوں ملدی جڑی حالت اختر دل دی اختر دل دی جے ویلے طبیب بن جاندا جے تائیں تو نہیں آندا دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا او دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا میں تے روز کپانے پاندے رک وستو بار تھی ویندے جے تائیں تو نہیں آندا دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا دل جلا تیڈ باجوں میں ڈرے رہندا.